السلام عليكم. أوهنون إشلوغ يعني بس خدمة حضرت بتياس إشلوغ هذا شو كي بيكو هي علي متى علي حضرت متى رزمنا بس إيه متى راستا بيكو هتو هم كيا كي مشاغرة بيكو باشيك مشيك بيكو هتو بخش براني بيكو أتيان نسو وشك دور بيا إكشتك هنسي بيشر وشك كتر كيان بيكو راسو كي كيا قسمة الشيء مخفيل كي هي إرا هوي نغورا هوي كي جاب هوي ركو بيكو شدان راسو إيه نازل وقت كيا أرمانشي كي بوي ريكو دراسو كي اهتمام كرو ريكو شادران كاهي داسون بتياش كي محفل إنقاد بيشر بيكو ماغون إبولوت بايو إساس داي كنا من شغير بيكو باشياك دي بسبيراي بيكو أسيكي تان فانو مظاهرو كوري سور بيكو أولانو كلام أولانو كي باشي سور باشي كو تو دراسو كي إمام جان وقت ما هر ما أرمانو تشينتو بيكو تاتن أوا ريشنا بولوت دور دو من ريكو وارا سور بيكو تاتن أوا شاهي كي استورا سونه مجال قطت پرتم بيكو ورا سور راسو کی آخری اوا کیا کی اورو هيا متاريش نامو عادت پرتم ريكو تشو بيتل ري بوكو صرف تو بوك بان بشر بيكو خير بيسو دروت دورا بياش كي تروي باس شور باس بيكو غرغرا كوري سو غرغرا كور تو بوك جام بيشه جام بيكو انتظار استا بيكو بادشاہ متار هنس متان زيرا دربتا متان زيرا هنس متان زيرا دربتا متان زيرا ما اناماتان نولا كي پتا نو بيشه بيكو اخر تانك بيت هاش بيتياسو كوسر وام غني ستور بيكو ما اوروس متاروس بوبو اسشني كان يعني تفتايش شني واتن بسطان قوم ريديتياسو لا يديتي اخر متانو سغراسو انا زور ثم هارونش نان بيتي استا همني پتندن كي پتا نو هويوا بيكو متاراسو اي لو هاش نو شي كيا بيكو توما خوشان كوري استا واتا خوشان ارتام بيكو هي يعني غاني को जिद्दी को लुआश किया गानी को जिद्दी को लुहे मुझे नो शे बाकी तकलीफ हुआ। सलाम अलैकुम।